دار المستقبل تقدم الشيخ أحمد المازوني، والصاصبة الشيخ محمد النمس، والزين وحميدات القلايلي، والبراح الحبيب العكرمي. تعيش الشيخ الحبيب تعيش. بسم الله بديت باسمك يا قهار، علام الغيوب سامع وبصر، والصلاة على أحمد شارق الأنوار، محمد شفيعنا يوم المحشر، صلى الله عليه ما دامت الأعمار، حبيب المولى الآمن الطهار. صلى الله عليه ما دامت الأعمار، حبيب المولى الآمن الطاهر، والرضا لرفاقته عشرة الأبرار، أبو بكر وعمر عثمان وحيدر، طلحة والزبير فرسان التكرار، ساعد والسعيد فرسان الميمار. طلحة والزبير فرسان التكرار، ساعد والسعيد فرسان الميمر، عبد الرحمن به تميت الأشعار، بو عبيدة به نختم العشر، اسمعوا لنعيد لكم يا حضار، وصنت يفطين لي واستخبار. اسمعوا لنعيد لكم يا حضار، وصنت يفطين لي واستخبر، نفتش في كتب نقرا في الاسفار، حتى نلقى فتوح مدينة خيبر، ماذا دار الإمام علي في الكفار، في ذا الغزوة كان بنا حضار. ماذا دار الإمام علي في الكفار، في ذا الغزوة كان بنا حاضر، أحضر فيها الحبيب طه أبو الأنوار، ماذا صار وصار في غزوة خيبر، هذه خيبر بنيها علي مرفود، عليها 60 باب من الحديد، وحد اليوم تلايموا قوم اليهود، لموا غاش كثير ما له عدد. واحد اليوم تلايموا قوم اليهود، لموا غاش كثير ما له عدد، داروا جمعية على سيد الوجود، قالوا نقتلوه ساحر متعدي، لو كان نصيبه بطل شاجي منقود، يقتل لنا الإمام والنبي الهادي. يا خويا ما شفنا حيطلعوه بلا خيطان، والراجل اللي يقول كلمة يوزنها، وتاريخ الدين طرش ما يسمع أذان، والقبلة راه قليل من لا يعرفها، وغضب الله صعيبة كاكا يا غفلان، ولا تخدم في الدار في الأخرى تجبرها، واعلم باللي كاين مقسم على الميزان، الحسنة والسيئة بعينك تنظرها، في خاطرك يا طيب الطلبي تاع سيدي بالعباس، وحمر اللحية السويدي تاع غيليزان، وفي خاطر محمد العنتري وقادة ولد عمو. تعيش الشيخ الحبيب. لو كان نصيبه بطل شاجي منقود، يقتل لنا الإمام والنبي الهدي، نعطوا له 100 ناقة و100 عود و100 من الملف وحرير وعادي، ونزيدوه 100 من الفضة المفقود، ومثلها من الذهب صافي يقدي، والعنبر والمسك والجاوي والعود، وإذا يطلب فوق من ذا الشي يدي. والعنبر والمسك والجاوي والعود، وإذا يطلب فوق من ذا الشي يدي، تكلم رجل عالي مثل الطود، باين مولى ذراع ظالم متعدي، قال لهم بحق فرعون وثمود، أنا نمشي نروح نقتلهم بدي، لكن ديروا لي على مالي شهود، قيس تكلم قال له رزقك عندي. خاطرك يا حبيبنا الشيخ الميلو تاع فيالار، في خاطر عبد القادر الدلمي، في خاطرك يا زيبور محمد وغاشي فيالار كبار وصغار. لكن ديروا لي على رزقي شهود، قيس تكلم قال له مالك عندي، رفد درقه وسيفه وركب على عود، ودا اهله جاي قاصد له هدي، حتى يسمع اذن باذن المعبود، ومن جوف السماء ينادي منادي. حتى يسمع صوت بأذن المعبود، من جوف السماء ينادي منادي، أمن بالله والنبي تضحى مسعود، وترك الأوثان وعبد جوادي، يا عدو الله يا هذا الجحود، قاصد للإمام يا ذا البوجدي. خاطرك يا عبد القادر بوسنة حبيبي مولا la maison المستقبل، خاطر الحاج محمد قباش والحاج بن ناصر، في خاطرك يا علي الديسكوتاك وخوتك وغاشي الاصناف. أمن بالله والنبي تضحى مسعود، وترك الأوثان وعبد جوادي، يا عدو الله يا هذا الجحود، قاصد للإمام يا ذا البوجادي. ريح نفسك راكي خايب في المقصود، لو تنظر على تدهش من البعد، لظ حصان وتم فايد كل مطرود، حتى وصل لمدينة بالهادي، ادخلها وقت العشاء والناس رقود، قاصد واحد الباب مولاي يهودي. ادخلها وقت العشاء والناس رقود، قاصد واحد الباب مولاي يهودي، يقرب له في الدم من ساعة الجدود، سوبيا بيناتهم في الغيادي، أفرح به وكانت الضيفة موجود، من أكل الخنزير والخمر مودية. أفرح به وكانت الضيفة موجود، من أكل الخنزير والخمر مودي، انتقموا للبيت شمعون المقصود، يسأل في جحاش جاي من البعد، راكب على جوادي والسيف المجرود، تمشي في ذي الليل وين انت غادي. راكب على جوادي والسيف المجرود، تمشي في ذي الليل وين انت غادي. قال انا يا جيت بالمال المعدود، نقتل الامام والنبي الهادي. قال له شمعون راك غلط يا مصحود، باغي لي قتلي مع قتل ولادي، ذاك يجيه الوحي من عند المعبود، يا علم الناموس بابن الجوادي. يا خويا في البرد تولي اللفعه الليله، وتتحول في الصيف للمنزل تدخل، ورمقها مول الدار رادت تقتيله، وهذه مثل كان راكب فوق الجهل، ويا مغرار ايام عمرك قليله وما تنفعش ندامتك يتم الاجل. هذه في خاطرك يا الطيب الطلبي تاع سيدي بالعباس، وفي خاطر الجيلالي كروز، وفي خاطر الشيخ محمد النمش حبيبكم. صحة الشيخ الحبيب صحة. ذاك يجيه الوحي من عند المعبود، يا علم الناموس بإذن الجوادي، لو يهبط جبرين بإذن الودود، يعلم بيا كيف نعمل ونودي، ويسيب لي رفاقته ذوك الأسود، قبل بان الحالة حرقوا جسدي. ويسيب لي رفاقته ذوك الأسود، قبل بان الحالة يحرقوا جسدي، خافوا ما رقدوا شباتوا كل قعود، كي بان الحال شده هنا عودي، خلى عود وصد يمشي كل عمود، قاصد للإمام والنبي الهادي. خاطرك يا الشيخ الحبيب العكرمي البرارحة، في خاطر الحاج بخيرة حبيبنا الشاعر، والحاج محمد ولد العربي المماشي، وفي خاطر غاشي مسغالين كبار وصغار. خافوا ما رقدوا شباتوا كل قعود، كيبان الحال قال شد هنا عودي، خلى عود وصد يمشي كل عمود، قاصد للإمام والنبي الهادي، يجبر سيد الخلق بالخطبة مشدود، ويعظم فكرهم خالق العبادي. يجبر سيد الخلق بالخطبة مشدود، ويعظم فكرهم خالق العباد، والصحابة دموعهم على الخدود، من خوف الرحمن وذا باللحد. ثم ان عيسى لواحد من الوحود، قال له وريني النبي محمد، وصلى وسلم على الحبيب. ثم ان عيسى لواحد من الوحود، قال له وريني النبي محمد، قال له شوف الهي حقق قبل ابصار، هذا هو شفيعنا سيد البشر. وقال له شوف الهي حقق قبل ابصار، وهذا هو شفيعنا سيد البشر. واللي وجهه يلتمع شارق بنوار، من ينظر اليه مضمن محرر، واللي على يمينته علي حيدار، انا او الجهه اليسرى السيد ابو بكر. ثم جحش قام وتقدم بجهار، جاء من خلف الرسول وجبد الخنجر. وثم جحاش قام وتقدم بجهار، وجاء من خلف الرسول وجبد الخنجر. وتلفت له سيدنا ما حيله وزار، من هيبة رسول دهشان مودر، ورما سيفه هدهار بلا تدوار، لحقوا قبضوا سيدنا علي حيدر. رمى عليه كتاف شدوا بالتزيار، جابوا عند الرسول مقبوض ميسر. دار المستقبل تقدم الشيخ أحمد الماجوني، والصاصبة الشيخ محمد النمش، والزين الفيالاري، والقلايلي الشيخ حميدات، والبراح الحبيب العكرمي. صحة الشيخ الحبيب. سيفو هد هارب لا تدوار، لحقوا قبضوا سيدنا علي حيدر، رمى عليها كتاف شدوا بالتزيار، جابوا عند الرسول مقبوض ميسر، قال له النبي اسمك يا ضد الصار، قال اسمي جحاشة ولد ابن المنذر. قال له النبي اسمك يا ضد الصار، قال اسمي جحاش ولد ابن المنذر، من خيبر يا رسول رسلوني الأحبار، نقتلك يا الحبيب مو حال نذكر، واليوم أمنت بيك يا باهي الوزار، زين التاج سيدنا الأول والآخر. واليوم أمنت بيك يا ماحي الوزار، يا زين التاج سيد الأول والآخر، قال النبي راك حر من الأحرار، حبك ربي نبشرك يا ذا البشر. قال النبي لهم الإمام كتب عنوان، وبعثوا ليهود خيبر يرتحلوا، اكتب عليه وسي بالقوم الخزيان، كي سمعوا اليهود دهشوا وانخذلوا، ردوا له قرطاس بالامر اللي كان، قالوا له كي قلت رانا نقبلوا. ردوا له قرطاس بالامر اللي كان، قالوا له كي قلت رانا نقبلو، انتقى الرسول ثم للفرسان، قال لهم اليهود راهم يختلوا، اتكلم ابو بكر والسيد عثمان، امرنا للجهاد لهم نحملوا. تكلم ابو بكر والسيد عثمان، امرنا للجهاد ليهم نحملوا، حضر الرايات صاحب الفرقان، وحده في اليمنى او الاخرى في شملو. وحضر الرايات صاحب الفرقان، وحده في اليمنى والاخرى في شملو. والراي الاولى اعطاها للشجعان او للمقداد سجع هو ومحالو. والراي الثانية العدى للفرسان عمر بن يسار هو وبطالو. والراي الثالثة اعطاها للنعمان، وما شفنا في الحرب من يقتل قتلو. هو الراي الرابعة الفصيح اللسان الفضيل الهاشمي ذا من نسلو. والراي الخامسة الدباب الدهشان، وعلي كان مريض ضروه جال. هنا السيد علي كان رمضان رضي الله عنه. والراي الخامسة الدباب الدهشان، وعلي كان مريض ضروه جال. والراي الستة الزبير الفتان، كل اسد في ذراع شبه اخوالو. والراي السابعة البو بكر الديان، وفي بدر حني شهره خصال. والراي الثامنة الحميري الغضبان، عدى للفرسان في يوم يميلو. والراي التاسعة الحفصي بن عفان، للسيد عثمان يقهر من جهلون. هو الراي التاسعة الحفصي بن عفان في يوم الطعنات يقهر من جهلون. والراي العاشرة العباس الشجعان كالصيد الغضبان هو وشبال. وركب سيد النبي معاهم للطغيان وفرح بالسادات هم لا ونجالوا. في خاطر محمد ولد العمري في رايورتا غليزان وقويدر ولد الحاج احمد ديسكوتاك وغاشي غليزان كبار وصغار. في خاطر كايل الجلالي ولد الشيخ منور البراح. في خاطر احبابنا اللي يحبونا. وركب سيد النبي معاهم للطغيان وفرح بالسادات وملاون جلو. فقال لهم يا أفراسين الرحمن سيروا في أمان أجل جلاله. رفدوا مزاد والنبل والرمحانان وسكاكينا الهندماك البرق شالو. رفدوا مزاد والنبل والرمحانان وسكاكينا الهند كل برق شالو. ذاك يهلل ذاك يقرا في القران ذاك سباح والنبي زاهي حالو. قطعوا ارض صخور وجبال كيفان حتى وصلوا بلاد خيبر ونزلوا. 17 يوم والنبي قطان حتى تم العوين الاصحاب والو. يا خويا وانا نحمد ربي ونشكره في الدنيا هناني، وعندي غير الصلاة واجبة ومراكب الأعياد. وشوف مراكب الأعياد غير بيهم عقب تزباني ونوبة باش ناجق دايرين نوبة شو المعتاد. هذه في خاطرك يا الشيخ الميلود البيالاري، وفي خاطر الحاج حميدة أخيك، وفي خاطر غالم تاع فيالار وزين القصاب. 17 يوم والنبي قطان حتى تم العوين الاصحاب والو. راحوا يبكوا للنبي بدموع حنان قالوا له نغزو لهم ولا نولو. راحوا يبكوا للنبي بدموع حنان قالوا نغزو لهم العدو ولا نولو. قال لهم شافي انا شارح لديان الصبر وجميع من صبرنا له. 23 يوم فاتت يا الاخوان حتى جاها الوحي ربي اذله. ولا سيد النبي يشجع في الشبان توضى والوقت ويا ونصلوا. صلى بهم بحمول الفرقان امرهم لا الحرب ما باغي يحملوا. وصلى بهم مصباح مول الفرقان وامرهم للحرب باغي يحملوا. فهمنا الشيخ حمد إلا بغيت ربي فهمنا مليح. وقال النبي وين ابو بكر الصبار وين المقداد وين عمر بن ياسر وانتو ما في اليمنى لاهل التدبار ومن جهة الواد دون القناطر. وقال النبي وين حبيبي عمر، وين الحفصي، وين حبيبي الازعر. وين العباس، وين جعفر الطيار، وانتم ملهيه في الجهة اليسرى. وقال النبي وين بن عمي حيدار، وكسر الاصنام عند الجبابر. وقال النبي وين بن عمي حيدار، كسر الاوثان عند الجبابر. وانت والزبير خالد والذرار، انتما في القلب في وسط المشهور. وباسم الحي الكريم نلقاو الكفار، والصلاة على النبي طه طاهر. باسم الحي الكريم نلقاو الكفار، والصلاة على النبي طه طاهر. وعنده 10,000 قسمهم تعبار يا الحباب، انا وقدمهم للجهاد لمن يتوخر. صح النمس خويا صح. وعنده 10,000 قسمهم تعبار، قدمهم للجهاد لمن يتوخر. وخرجت اليهود عديان القهار، غطاوا الارض كالجراد المنتشر. وغطاوا الارض والكدا وسهل وعار، شحال عدد 100,015. خاطرك يا حبيبنا حمد النشاط، وفي خاطر طاهر الدهرة، في خاطرك يا الدلمي والفرطاس، وفي خاطر علي الديسكوتاك وحبابنا اللي يحبونا. خرجت اليهود عديان القهر، غطاوا الارض كالجراد المنتشر. غطاوا الارض والكدا وسهل وعار، عدد 100,015. غطاوا الارض والكدا وسهل وعار، عدد 100,015. ولا والاسلام كالنقطة في الثورة، ولا نجمة بال في غيم مكدر. وزهاو اليهود طغيان الكبار، يدعاو بجيشهم قوي سائر. وزهاو اليهود عديان الجبار، يدعاو بجيشهم قوي ياسر. اخرج واحد نعيل لابس درع نحاس، وسط الميدان يتفاخر دمي. اخرج واحد نعيل لابس درع نحاس، في وسط الميدان يتفاخر دمي. اسمه مرحب ولد مروان الجوساس، يطلب في البراز ذا الكلب الذمي. اخرج له صحبي يبطل رامي قياس، والع في الميدان في الضربة رمي. اسمه مرحب ولد مروان الجوساس، يطلب في البراز ذا الكلب الذمي. اخرج له صحبي يبطل رامي قياس، والع في الميدان في الضربة رامي. اشتبكوا والدحس وحد التدحاس، وشهروا الاثنين فرسان الطامي. تبكوا الداحس وحد التدحاس. انشهروا الاثنين فرسان الطامي، ضربوا ذاك النعيل ضربه في الغراس، وطاح المسلم قال تحدي يامي. جاه الثاني زاد طعنوا وسط الراس، زاد الثالث هكذا قال زمامي. 12 بالعداد قتلهم يا ناس، هادو ماتوا من اصحاب التهم. الله يرحم الشهداء اللي ماتوا على لا اله الا الله. عش بالعداد قتلهم يا ناس، هذو ماتوا من صحاب التهم. وتلاقى وصفوف واشتد المرداس، وحمان وغبار والخلق طامي. وسيادي زهين كل في العراس، ويستهلوا الشكاير قوم الهاشمي. الشيخ احمد واه بارك الله فيك. الشاعر يقول محمود ليه لفت عودو، للباي واجبو بقباحه، والسنجق رفده حمو، هيهات ما يشوفوا راحة، صور الحديد اش يهدو. هذه في خاطرك يا الشيخ محمد النمس القصاب شبح وهرا، وفي خاطرك يا شيخ احمد النشاط والطاهر الطهره ولي ديسكوتات تاع الجزائر. صح الشيخ حبيب صح. وسيادي زهين كل في العراس، يستهلوا الاشكار قوم الهاشمي. عيط بين صفوف سيد الخلق وغاسي، ويشجع في رجال يا عز علامي. عيط بين صفوف سيد الخلق وغاس، ويشجع في رجال يا عز علامي. وين الفوضل وين خالد والعباس، ومسلم بن عقيل وين الهاشمي. وين الفوضل وين خالد والعباس، مسلم بن عقيل وين الهاشمي. وين الزبير وين عبد بن حسحاس، وين الامام وين حيدر بن عمي. من وقت اللي طلعت الشمس البقاص حتى لليل طاحت الشمس الحامي، ما افترقوش حتى يظلام الليل دماس، وحتى فرق بيناتهم الظلام. ما افترقوش حتى يظلام الليل دماس، حتى فرق بيناتهم الظلام. ولا وينادوا الباقي من اللي خاصوا، من جيش سيادنا ومن جيش الذمي. 3100 اختم لهم بالشهادة خاتمي. 300 رجول من السادات خلاص، اختم لهم بالشهادة خاتمي. ماتت 3000 من جيش النقاس، والمجروحين مثلهم راحوا سهمي. ولا وينادوا الباقي من اللي خاص، ومن جيش سيادنا ومن جيش الذمي. و3300 رجول مسهدات خلاص، واختم لهم بشهادة خاتمية. وماتت 3000 من جيش النقاس، أنا والمجروحين مثلهم راحوا سهمية. وباتوا الفارقين بالعسكر حراس، وكيبان الحاجة وقمان الذمية. وما زالوا طامعين ما قطعوا لياس، وخرج مرحب ولد مروان الشتمي. راه خرج الغدوة من ذاك، هذا اللي قتل 12 راه طامع يزيد. وما زالوا طامعين ما قطعوا لياس، وخرج مرحب ولد مروان الشتمي. ويمشي بين صفوف عامية الوسواس، انا ويقول انا مني نجمت الجامي. المقبل. تقدم الشيخ أحمد المازوني والصاصبة الشيخ محمد النمس والشيخ الزين الفيالاري والقلايلي حميدات والبراح الحبيب العكرمي. وهذا الكلام كله توها تاع الشيخ الميلود صابري الله يرحمه. الله يرحم الشيخ الميلود. ما زالوا طمعين ما قطعوا لياس، خرج مرحب ولد مروان الشتمي يمشي بين الصفوف عامية الوسواس، ويقول انا ماني نجمت نجامي يا مسانا قف كذا من تراس، عندي حرب الجن وانا ادمي. يا مسانا قتلت كذا من تراس، عندي حرب الجن وانا ادمي، يا محمد قلت فرساني لاباس، خرجهم للبراز ويجوا قدامي، خرج لي ابو بكر درت عليه الساس، ولا عثمان قلت فايز بالقلم. خرج لي ابو بكر درت عليه الساس، ولا عثمان قلت فايز بالقلم، ولا عمر من طهر قومان الناس، ولا خالد قلت باطل هاشمي، ولا الزبير قلت في الطعنة غواص، ولا المقدد قلت هو درغامي، ولا علي اللي مطوع كل جناس، تتفخر وتقول دمه من دمي. شوف النعي اللي راه يطلب. ولا عمر من قهر قومان الناس، ولا خالد قلت باطل هاشمي، ولا علي اللي مطوع كل جناس، تتفخر وتقول دمه من دمي، خرج لي علي شوفوا في المرداس، وفي ذا المعركة شوفوا قدامي. خرج لي علي شوفوا في المرداس، في ذا المعركة شوفوا قدامي، تراه مقتول في دمه ينقاس، يبقى بين الصفوف في وطيا مرمي، اتكلم صاحب الشفاعة سيد الناس، يا علي واش قلت في هذا الذم. اتكلم صاحب الشفاعة سيد الناس، يا علي واش قلت في هذا الذم، قال علي لبيك يا طيب الانفاس، راني بين يديك واقف بقدامي، عندي وجع العين راني في التدهاس، هذو 10 ايام ما طاب منامي. من الامام علي كرمدان رضي الله عنه. عندي وجع العين راني في التدهاس، هذو 10 ايام ما طاب منامي، قال له قرب يا علي ما فيها باس، الله يشافيك من ذا السقامي، حط كفافه على عيونه بالتلماس، وانطق بسم الله رب العالمين. حط كفافه دارهم فوق الابصار، وبدا في كلام مولاه يكرر، اقرا الفاتحة صورة من الأصوار، وادفل في عينيه صاحب المنبر. وحط كفافه دارهم فوق الأبصار، وبدا في كلام مولاه يكرر، وقرا الفاتحة وصورة من الأصوار، وادفل في عينيه صاحب المنبر. وطلب ربي وقال يا عالم الاسرار، انا او شافي للامام علي الباصر. وطلب ربي وقال يا عالم الاسرار، شافي للامام علي الباصر، وهو عزي ونفختي والافتخار، بن عمي حيدر اللي به الناقر. وقال له افتح عينك يا علي مكهن ضرار، وما باقي لا سقام لا دمعة تقطر. وذهب شر العين والممو يخضر، انا وشفار مهدبين شوفتهم تنحر. وحمد الاله وثنى بالاشكار، وطلب ربي الواحد الحي القادر. وتقلد بالدرع وجبد ذو الفقار، انا وركب الميمون مزين الحافر. هنا راه خرج الامام علي. دار المستقبل تقدم الشيخ احمد المازوني والصاصبة محمد النمس والزين الفيالاري والقلايلي حميدات والبراح الشيخ الحبيب العكرمي. يا الشيخ احمد المازوني فهمنا على الركبة تاع الامام علي سبايدين مع العدو هذا. تقلد بالدرع وجبت ذي الفقار، ركب الميمون مزين الحافر. اقسم بالله قال في هذا النهار وفي الميدان اليوم واحد ما يحضر. واقسم بالله قال في هذا النهار في الميدان اليوم واحد ما يحضر. يا مسن بنتو مع قوم الكفار، وانا كنت مريض ماني شي حضر. يا مسن بنتو مع قوم الكفار، وانا كنت مريض ماني شي حاضر. مرحب راه لا يشوبر في الكدار، يطلب في البراز يهبط ويصدر. قال النبي للإمام علي حيدار، وبارز المنعول والمولى يستأر. هنا راه خرج الإمام ليه. ركب عود وصد ليه علي في الحين، وتلاقوا في البراز للزوج وفتنو. يعرف ربع الباب في حرب السكين، وحير الإمام واستعجب منه. يعرف ربعين باب في حرب السكين، حير الإمام واستعجب منه. واقلب حرب جديد ابا الحسنين، وتخب الغزل النعيل دهش منه. عمره ذا الحرب ما اسمع به اللاعين، ضربوا ضرب الإمام بالسيف ومكنو. قسموا من الكتاف حتى للرجلين، وباقي نص نعيل في السرج وحصنه. شيخ احمد مازوني واه. عمروض الحرب ما اسمع به اللاعين، ضربوا ضرب الإمام بالسيف ومكنو. قسموا من الكتاف حتى للرجلين، وباقي نص نعيل في السرج وحصنو. واحمل في القوم طيح 130، وطلب بالبراز واشعر بلسانه. واحمل في القوم طيح 130، وطلب بالبراز واشعر بلسانه. انا بن عم النبي مفتاح الدين، اللي به خلايق الله يزيانه. انا عالي في القضاء نعقد عرنينه، وخرجوا للبراز لياه تسنو. اليهود راهم هاربين. بين الشدة والردة تنقطع الرزه والدير، ونقوم نايضه والمضمون يجي. هذه في خاطرك يا قاده ولد معمر، وفي خاطر عبد الله ولد بن عامر وبو علام بخليل وعابد خوه والتجار تاع الدويديه كبار وصغار. صح الشيخ الحبيب. انا علي بن مفتاح الدين، اللي به خلايق الله يزيانه. انا بن عم النبي مفتاح الدين، اللي به خلايق الله يزيانه. انا علي في القضاء نعقد عرنين، وخرجوا للبراز لياه تسنو. قام العنكبوت ليه كمال اثنين، وخارج لعلي سيدنا مستهون. من العنكبوت ليكم الاثنين، خارج لعلي سيدنا مستهون، انشهروا في البراز بين الفريقين وكساهم الغبار مو حالي بانو. ثلث سوايع يا الناس السامعين، ودهش المنعول وتبدل لونه. ثلث سوايع يا الناس السامعين، ودهش اللاعين وتبدل لونه، اقصد واحد شجور ثم مغروسين، وخسن في شجرة احسبها تخزنو. هذا العدو كان من الخداعين، وطامع في الامام ناوي يمكنو. هذا العدو كان من الخداعين، طامع في الامام ناوي يمكنو. ذيك الشجرة لا وصلها بو سهمين، وانظر في الخبيث والشجرة دونو، هو والشجرة يضربهم بو درعينه، وعقب بالسيفات للعدو مكنو. هذيك الشجرة لا يوصلها بو سهمين، وانظر للخبيث والشجرة دونو، هو والشجرة يضربهم بو درعين، وعقب بالسيفات للعدو مكنو. قسموا من الكتاف حتى للرجلين، وبقى سهم طيور لا من يدفنو. قسموا من الكتاف حتى للرجلين، وبقى سهم طيور لا من يدفنو. واحمل في القنطي حمية والخمسين، وامدح كيف قبيل واشعر بلسانه. احمل في القنطي حمية والخمسين، امدح كيف قبيله واشعر بلسانه. انا بن عم النبي صاحب جبرين، وحبوا ربي فضلها لا كونوا. انا بن عم النبي صاحب جبرين، حبوا ربي فضلها لا كونوا. اخرج عن ترجي راكب بالهجينه، ولد ابن الصمات عجبه شيطانه. هذا عنتر بن الصمات يسموه، هذا العدو الثالث راه خارج ليه. اخرج عنتر جاي راكب بالهجين، ولد ابن الصمات عجبه شيطانه. راكب بالهجين عنده خصلاتين، ومن ضربات طليبه يرجع لمكانه. كي شاف الامام هذا الفعل الشينه، وانظر للهجين يسطحني بانه. كي شاف الإمام هذا الفعل الشين، وانظر للهاجين يسطحني بانو. خلا سيفه درقته والعود الزين، علقهم في السرج لدهم ميمونو. ومشى ليه الإمام فارغ من اليدين، ورايح للمنعول قاصد في شانو. ومشى ليه الإمام فارغ من اليدين، رايح للمنعول قاصد في شانو. كي شافوه سيادنا المجاهدين، قعدوا يبكوا على الإمام امتحنوا. قالوا يا سيدنا شفيع المذنبين، وعلي خلى سلاحه وهدى سرحانه. قالوا يا سيدنا شفيع المذنبين، علي خلى سلاح وهدى سرحانه. وحنا نبكو عليه رانا خيفانين، وخفنا من العدو مسلح يغبنو. اتكلم سيدنا حمد صافي اليقين، ولا تخافوش على من عديانو. اتكلم سيدنا احمد صافي اليقين، لا تخافوش على من عديانو. يعرف حق البراز متحربي وفطين وحافظ كل براز قاري بانو اوصل علي عندي عنتر يا مسكين بيدو رفعوا للسما من بيطانو رفعوا للهوى وما هابوش خشينه ورماها على الارض به بهاجينو. الله يبارك. الشيخ احمد ذاك اليوم طراد والنيران يقدو والزنزال يطيح كي مثل السحاب. هذه في خاطرك يا عواد عبد شيخ تاجر تاع طوموبيلات في غليزان، وفي خاطر احمد خويا وقادة خويا وبالحول خويا، ومن هضروا فيه جو والحاش تخليه. وصلى لي عندي عنتر يا مسكين بيدو رفدوا للسما من بيطانو رفعوا للهوى وما هابوش خشين ورماها على الارض بيه بهاجينو خلط له لحمو مع لحم الهجينو مثل العجل العجين اذا عجنو. خلط له لحمه مع لحم الهجين مثل العجل العجين إذا عجنو وحمل في القنطيح العسكر 200 وقتل 60 من كبار قباطين. هذه الساعة اللي حرم اللحم تاع الإبل ما ياكلوش اليهود من هذه الساعة. وحمل في القنطيح العسكر 200 وقتل 60 من كبار قباطينو خافوا من الإمام صدوا هربانين جاهم داود قال لهم متيقانو وخرج الناعل في دوسي في 200 ولاقي علي جاي باغي يطعنو. هذا الملعون الرابع راه داخل فني. وخرج المنعول في دوسي في 200 لاقي علي جاي باغي يطعنو ضربوا ضرب الإمام حد الكلواتين وقسم قبتو قبتوهم صارينو ضربوا ضرب الإمام حد الكلواتين وقسم قلبو كبتوهم صارينو ودهم في القنطي العسكر 200 وحتى ولا الدم خاغي ودنو. ودهم في القنطيح العسكر 200 حتى ولا الدم خاضي ويدان ونهزموا الأحبار ولا والأدبار وصلى الله على النبي طه الطاهر والمالك الكبير ما جايب بأخباره لا هي غافل كان في قصره يسكر. السلطان تاعهم مازال ما سمعش هنايا. ونهزموا الأحبار ولا والأدبار وصلى الله على النبي طه الطاهر والمالك الكبير ما جايب بأخباره لا هي غافل كان في قصره يسكر. هذه القصة اللي راهم يتعايروا بها اليهود من هذيك الساعة. دار المستقبل تقدم الشيخ أحمد المازوني والصاصبة الشيخ محمد النمس والزين فيالاري. دار المستقبل. صحة الشيخ حبيب. ونهزموا الأحبار ولا والأدبار صلى الله على النبي طه الطاهر والخبيث الكبير ما جايب شخبار لا يغافل كان في قصره يسكر حتى جاليه قيس عاود له الأخبار علو ماذا دار علي في خيبر. حتى جاليه قيس عاود له الأخبار علموا ماذا دار علي في خيبر مضغاشينا وطوع القدار فرسان مجندلين. والدم محجر. هذا العربي دار فينا عار وعار، يلغلو علال ونك وحيدر. خاطرك يا احمد النشاط حبيبنا، خاطر الطاهر الدهره، في خاطرك يا الحناشي وطيب الاندالي وحبابنا اللي يحبونا. هذا العربي دار فينا عار وعار، يلغلو علال ونك وحيدر. في دوسي في ذكير قاطع كل منشار، ترهب منه العين كي واللي يصبر. قام السلطان ثم بلسانه الدار، هذا النكوة بقيت بها نتعاير. قام السلطان فما بلسانه الدار، هذا النكوة بقيت بها نتعاير. ذا محمد جاي من بلاد القيفار، باغي يدي بلاد مدينة خيبر. فرح بعليل القضاء راجل صبار، وانا مرحب فويت قوي سار. هذا هو مرحب المسيا الرئيس اليهود اللي لا يشكر في روحه. فرح بعليل القضاء راجل صبار، وانا مرحب فويت قوي سر. نقتل هذا علي ونابيه السحر، ونهدم بلاد يثرب من الحجر. البس درع نحاسي هذاك الدفار، واركب عود وجاي قاصد للميمار. درع نحاسي هذاك الظفار، واركب عود وجاي قاصد للميمر. ارفد درق ذكير مربوطة مسمار، وشناقير تبان فيها متشنقر. وجبت سيفه من الجوا ما ليه عبار، يتجلب قدام قومه يتفخر. وهذا مرحب ولد منسية المحروم. وهذا مرحب ولد منسية المحروم، سلطان اليهود صايل بن صايل. وقالت له امه البارح كنت النوم نحكي لك في المنام ما قال القايل. هنا كي جا خارج امه قالت له نمت عليك منام. وليدي راهي قلت لك واحد العربي يسموه علي ما امنهاش. وقالت له امه البارح كنت النوم نحكي لك في المنام ما قال القايل. ومرحب مول الذراع ولدك المعدوم، أنا ويقتلوا رجل في اليوم الاول. يسموه هذا الراجل اسمه ما يخفاش بينه معلوم، نكوته حيدره واسمه يتبدل. وزعف من امه ودمر هذا المذموم، خلاها تبكي ودمعتها سايل. وطلقت شعرها وندبت الخرطوم، قال لها ما كاش كي مثلي راجل امه. وغضبها ومشى على البراز يحوم، انا او راكب عود وزين صافي متحجل. وغضبها ومشى على البراز يحوم، راكب عود وزين صافي متحجل. احبابي وتسمع حسه كرعد في وسط القوم، تايق بين الصفوف كي مثل الجبل. قال لهم الرسول صلى الله عليه وسلم هذا القطعة تاع الجبل من جت. اشوف احمد خويا، شوف هذا الشيء كاع قليل في حق اليهودا. في خاطرك يا الدلمي وغاشي العطاف كبار وصغار، في خاطر الحاج عبد القادر التيالتي، وفي خاطر غاشي الصناب. تسمع حسوك الراعد في وسط القوم تايق بين الصفوف كي مثل الجبل، اطلب البراز من قوم المعصوم اخرجوا لي العرب ولا نحمل. اتكلم صاحب الشفاعة سيد القوم وقال لهم شكون يعرف ذا الرجال. اتكلم صاحب الشفاعة سيد القوم قال لهم شكون يعرف ذا الراجل، انتقلوا جحاش هذاك المرحوم وانا نحسه يا احمد المفضل. هذا جحاش اللي جي يقتل الرسول خاطر لو شهد يعرفوا. انتقلوا جحاش هذاك المرحوم انا نحسه يا احمد المفضل، هذا مرحب ولده من سي المحروم سلطان اليهود صايل بن صايل، كنا متاجرين بالمال المقيوم وراح معانا وكان تاجر وكي. كنا متاجرين بالمال المقيوم راح معانا وكان تاجر وكي، جبنا حرير الشام والملف المرقوم ولا والتجار تشري وتبدل، راني حاصي النبي في واحد اليوم وحقرونا القطاع 300 بطال. راني حاصي النبي في واحد اليوم حقرونا القطاع 300 بطل، فزعونا بالسيوف تلمعك النجوم، اسمحنا في المال والجيش تخبل، ركب عود وصد لهواهم معزوم وهذوك القطاع قتلهم كما الله. راح الشيخ احمد سيدي الاخضر مخلوف يقول بسم الله في ذيك الكلمه نبداها، وصلوا على رسول الله يا حضار، والجنه مزخرفه تتبايح بثمارها، والنار لليهود اصحاب الشمال. هذه في خاطرك يا دقه بوسنا، وفي خاطر احمد خويا وكونترا لليهود اللي يكرهونا. تعيش يا شيخ الحبيب. ركب عود وصد لهواهم معزوم، هذوك القطاع قتلهم كامل، جبار وعنيد متحزم للشوم وياكل حق الناس حق رصايا الله. جبار وعنيد متحزم للشوم ياكل حق الناس حق رصايل، عنده زوج جمال ياكلهم في اليوم واجمل يفطر به ويتعشى بجمال الله. حاجه كبيره هذا. عنده زوج جمال ياكلهم في اليوم اجمل يفطر به يتعشى بجمل، والخبز مع الطعام ليه شحال يقوموا بنشا وفطور ياكل قدر رحمه الله. الله يرحمك الشيخ ميلود صبري. عنده زوج جمال ياكلهم في اليوم اجمل يفطر به يتعشى بجمل، والخبز مع الطعام ليه شحال يقوموا بين عشاء وفطور ياكل قدر احمل، حاروا المجاهدين سادات العلوم وهذا صعب يا النبي المفضل. لو قالوا صعب يا النبي المفضل. قال النبي يا علي عز المضيوم بارز ليه عس روحك لا تغفل، استعن بالواحد الحي القيوم وقاوي قادر ينصرك على الجاهل، ركب عود وصد علي غال السوم واخرج مرحب للإمام وجحام الله. ركب عود وصد علي غال السوم واخرج مرحب للإمام وجا حامل، وتلاقوا في البراز بالسيف المسموم وولات النيران في السماء تشعل، ادهش يا سامعين مرحب بالمذموم وتفكر منام امه وتنوى الله. هنا تفكر منام امه. الهش يا سامعين، مرحب بالمذموم اتفكر منام، امه وتنول برا معود وصده رب المذموم، عرض له ابليس في صفة راجل، ردوا للبيراز كالعود الملجوم، وتلاقى بالامام مير الخصايا الله قرب. عود وصد هارب بالمذموم، عرض له ابليس في صفة راجل، ردوا للبيراز كالعود الملجوم، وتلاقى بالامام مير الخصايل، مرحب ظالم والامام عليه مظلوم، ومرحب يضرب والعمام عليه صلى ابا. قال له تضربني 10 خطرات وانا نضربك 10 خطرات، ضرب 10 خطرات وهرب. مرحب ظالم والإمام عليه مظلوم، مرحب يضرب والإمام عليه بطل. مرحب ظالم الإمام عليه مظلوم، مرحب يضرب الإمام عليه بطل، وتودر عقله الكافر صديهم، وهرم الإمام ودهش وجه الذل، صاحوا قومه لا اتحشمناش اليوم، قالوا له ولي العالي لا تفشى لا. صاحوا قومه لا اتحشمناش اليوم، قالوا له ولي العالي لا تفشل، انت يا سلطان يبقى فيك اللوم، ولا راكم الحكومة تتعزل، ارجع فاني وجات من شق ومحتوم، من الرعبة والفزعة باقي يتختل. ارجع ثاني وجات من شق ومحتوم، من الرعبة والفزعة باقي يتختل، ضربوا ضربة الإمام بالسيف المسموم، فات السيف اهوى على راسه ونزل، اقسم سرجوه الحصان اللي ملجوم، وهو للارض فات والترشق وحصان لا يا قدرة رب العالمين. اقسم سرجوه الحصان اللي ملجوم، وهو للارض فات والترشق وحصل، واحمل في اليهود كيف رق الجحموم، احصدهم حاصص قول مع المنجل، وافتن الامام خلاهم حموم، حتى ولا الدم كل حمله يهطل، والطعن الثانية أصبرهم كل هيلوم، خلى الجباح فوارغة من غير نحل. هما صابوا طاقة ولا جبروا نعار، وما صابوا طاقة ولا جبروا نعار، أو هربوا شق الواد دون القناطر. والحقهم عالي على الشهب غوار، ووصل عند الواد وبقى ينتظر، وهذا الواد كبير حامل كل بحار، 40 ذراع سايله عرض محدر، والعرض مع الطول والكيفان كبار، يا نانا او قوم اليهود هدمت القناطر. وميز علي كيف يعمل يا حضار، ارجع عند الواد وابقى يستخبر. قدرة رب العالم سميع، ونقز في الهوا بلا جنحان وطائر، يا نا وانزل شق الواد هلل وكبر. وقيس بن رواح قال خلات الدار، ازعف على القوم وقعد يعاير. وقيس بن رواح قال خلات الدار، انا وزعف على اليهود وقعد يعاير. بخاطرك يا زيدان بالعربي التاجر تاع طوموبيلات، وبخاطر غاشي سيدي خطاب كبار وصغار. قال لهم علي راه وحيد دوروا به جهار، وحملوا ما كاش واحد يوخر. وداروا بالإمام علي 7 دوائر، انا ودرق سيدي ما جبرنا له خبر. صاروا صابا والإمام علي زبار، الرسان تطيح والفرايس تتنشر. وما ضاقوا من اليهود سترهم تستار، اخرج بالدم كي اللي لابس الاحمر. وكلك ساه الدم من راس الاقدام، انا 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 والعديا طامعين منه يمنعوا. كلك ساه الدم من راس الاقدام، والعديا طامعين منه يمنعوا. وصاروا بقري والامام علي درغام، شي ماتوا بالسيف الاخرين انخلعوا، كان اللي ماتوا غير بالخلعه. وهربوا دخلوا بلعوا قوم الظلام، انا وغلقوا بيبان القصور ترعرعوا. اسمع احمد خويا اسمع. هربوا دخلوا بلعوا قوم الظلام، غلقوا بيبان القصور ترعرعوا. وغلقوا باب كبير بسلاسل ورخام، 40 ذراع مالكي للي صنعوا. وزادوا امور الباب صخرة يا فهام، 300 رجل فيها يدفعوا. حين وصل الباب على الصدام، محكم ذاك الباب بالجهد ونشعوا، قوة رب العالمين. وحين وصل الباب على الصدام، حكم ذاك الباب بالجهد ونشعو. وانتق باسم الخالق الحي العلام، جبدوا بالقوال حيوط ترعرعوا، قوة قوة الله. المستقبل وقدم الشيخ احمد المازوني والقصاصبة الشيخ محمد النمس والزين الفيالاري والقلايلي الشيخ حميده تاع شلف والحبيب العكرمي تاع البراح. غلقوا باب كبير بسلاسل ورخام، 40 ذراع مالكي اللي صنعوا. زادوا مور الباب صخرة يا فهام، 300 رجول فيها يدفعوا. حين وصل الباب على الصدام، احكم ذاك الباب بالجهد ونشعوا. حين وصل الباب على الصدام، احكم ذاك الباب بالجهد ونشعو. وانتق باسم الخالق الحي العلام، جبدوا بالقوة حيوط ترعرعوا. أفرح الرسول وضحك بالتبسام، بعد الضحك بكى النبي بدموعه. بكى الرسول صلى الله عليه وسلم، بكى وضحك. أفرح الرسول وضحك بالتبسام، بعد الضحك بكى النبي بدموعه. قال له أبو بكر يا خير الأنام، شفتك تبسمت وبكيت تباعه. قال النبي ضحكت كي شفت الإمام حين قلع الباب من الحيط وقلعه، وبكيت على اليوم عنده 3 أيام ما ذاق من طعام عالي ما شبعوه. قال لهم بكيت على إمام علي 3 أيام ما كلاش، وضحكت على الباب من قلعهم الحيطان. وبكيت على اليوم عنده 3 أيام ما ذاق من الطعام علي ما شبعوا. والله لو ما كان جايع يا إسلام، لو كان الباب فيه خلا خيبر وضعه. ورجع عند الباب رفدوا بالنظام، داروا فوق الواد قنطرة صنعوه. الشيخ حمد المزوني واه ما تتفصل فضة من السبايك حديدة، وما تلقاش صدور الهامجين علوم. وجند الطنبس قالوا ما يدير الشهدة، والضفدع ما يرجع ريقها مسموم. هذه في خاطرك يا سيدي قابوس النا، وفي خاطر شي بالله والله ميزون الزهور، والحاج الميلود الفيالاري والحاج محمد المماشي، وفي خاطرك يا سي احمد قوادري chef de parc، وفي خاطر غاشي خميسي. تعيش يا شيخ الحبيب تعيش. والله لو ما كان جاي عيال الاسلام، لو كان الباب في خلا خيبر وضعه. ورجع عند الباب رفدوا بالنظام، داروا فوق الباب قنطرة صنعوا. مد كتافوا ليه دفعوا للقدام، دفعوا من جهة وحكموا بذراعه. فاتت 5000 بخيول التلجام، هذا فوق ذراع بن طالب قطعوه. خاطرك الشيخ محمد النمس وغاشي وهرنا كبار وصغار، وفي خاطر ناس معسكر. فاتت 5000 بخيول التلجام، هذا فوق ذراع بن طالب قطعه. 4000 رجول يمشي وبالأقدام، و100 حصن فرغا زادوا تبعوا. بعد اللي قطعوا النبيري يشبع لامه، اذنهم للحرب يا من تسمعوا. هو 4000 رجول يمشي وبالاقدام، و100 حصن زاد فرغا زادوا تبعوا. وبعد اللي قطعوا النبيري يشبع لام، اذنهم للحرب يا من تسمعوا. وبن طالب في الشاوي الغال الكرام، بالكم اليهود منكم يضيعوا. قال لهم يهودي ما تخلوش. شوف كي رانا دايرين، الله ينصر على المسلمين. وبن طالب في الشاوي الغالي الكرام، بلاكم اليهود منكم يضيعوا. وقيس بن رواح ظالم الظلام، احلف القوم قال محال تطيعوه. قال لهم بلاكم تطيعوه، تتموتوا ما تشهدوش. خاطرك يا طيب الطلبي والجلالي كالرز وغاشي سيدي بالعباس من عند حبيبكم النمس. وقيس بن رواح ظالم الظلام، احلف في القوم قال محال تطيعوه. وصل خالد ليه كليث الدرغام، شدوه في الميدان من يدوب العوي.